الزوله ليندا لا سلامهم. الزوله تي محمد في الحفله وان صباح تي محمد. صباح الحمد لله اسمي صباح. الحمد لله تي محمد صباح العنق ما تي محمد. الحمد لله هذا كان جي اسك تلعب كونتر بالعباس. هاكا تي محمد هاكا. صباح جري بيه بجاب الصباح. ضرب بالعباس نخسر يزك لا كوب دالجيري وقيلا سيني فرزان. جستمع شفيه شفيه على كوب دالجيري دقيق. ايه دونك سعار سعار امكن الظروف. وش انت تتعب طال خير. ان شاء الله. مازالت هي تشحن. نو سورتو خدمة ميسان جويلي سورة زاكينيا وديرني جويلي سكا تربح شحال دبريت ها. تربحي حتى شحال دبريت. وجي الزهارة. ان شاء الله هذا نربح حق نربح شلف شلف ان شاء الله واحد كتر زيرو ان شاء الله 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 اكلي بغوجي لي الحال يمدا ماشي كثر في المدينه دوكل مو هيك دوكل تا موفان تا كانو وغير غير خدمت ديك فودي خدمت ديك كوراج خدمت ديك كوراج مش كي تيجي لي بروبليم لا بريسيون كي جوا حتى انا داير نتمنى تجاري زنيرو تتناني مانسون صافي كي تتمنى تي هربي تتمنى تي هربي دوكل انا باهي قاعد ان شاء الله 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 أنا ميرسي ما سن ميرسي من التغييرنا صح انت مهندس جان يمكن ويا الدعوه ان شاء الله الفيلم يفحصك ان شاء الله ان شاء الله سن ميرسي ما ليندا صح حتى انت مهندس عطاك صحه هي تخدم بريتش صح حتى انت على خير سلامة باي باي ازول دم واحد ازول مسفريد انا مكتريم صفا كل يوم جد مكلكل فوالا أقرأ ثيكة نور نور الدار ندى خمي فيديو نظام هاد مفترينا أفهمي ثيرين سلاسك إن شاء الله كونتر بلا باس وقبل كنا لكم مسعور دونك فغاد دي وايو تقسيطة كنت سامشتي طاف تقسيطة بوش نقدي نسي هذا خاصة كت تقسيط مشطوح مي كومام المانس ساعتا ستا ستا سعزل مريح مريح ألور إلي نسي أقدو وشن دونك راه دوشنا وراس الناس والله سيدي كتشو الناس مسكين يموت الخرعات الناس ودي مشاي تشوض الناس يقرا ساكي الحاج الهان يفوح انت كتشو ابري قام الناس مسكين يوقع مشا يخدم شوكي الناس واش الناس فالا الناس وحفا فالا ولدي مشي جار حال ثورة الدنيا دونك الناس مسكين يفوت باسكو نبا تشوا دونك يفوت ما يفاد الحاج لها عشيني لها ولا ماش باش كثيرش مي فد الحال ذا نيفوح هاشي نيفوح هاذيش دونك يخمي خمي خمي غالي نسيني هذا راه ميكو غالي ناس واش نمشي هذا فد الحال واش ني ناس اودي فوالا سمحتي واش ني ناس نسيني نمشي فد الحال ابري نسيني ناس اودي الحال مدردش راه وحدك واش ني ناس نمشي الحال مدردش الناس با صغر صافوك الشارع دونك يخدم اش تحرشي الور تقسيطيكي جون سوي سوي كي خلات سي فهمان الحاجة تسنف هي مثلا الوقت اللي يقول انت عشاك كثيرة اوار مريح مريح دونك خلال لي بوان دي دوغاسيو انجلان خلال لي كاستيو انجلان دونك في الوقت يا فرامون يوار مريح مريح فخر دوك
Ma quand me rends pas ce qui gêne, j'ai le goût aussi gêné et tout ça. Alors, il est mon ami Gadagi, il a gagné le solidaire, il a gagné l'union, il a gagné le soudis. Il faut jamais tomber dans un piège. Donc, il faut rester toujours unis. Il a gagné du coup, il n'y a qu'un. Donc, j'espère faire mes cheveux à dîner, donc, c'est pas la peine de me faire les détails et tout ça. Alors, de nouveau, Zelfani, le coin devrait être qualifié. Parce que c'est pas normal de se qualifier une erreur. C'est vrai que on signale les lois en la FAF et tout ça. Mais, puisqu'il y a des cas qui ont déjà des Zéliens, donc, s'entraînent sans problème, alors je vois pas le problème que Zelfani se qualifie une erreur. Donc, il a qu'à qualifier. Inch'Allah, il a qualifié. Donc, voilà. Après, il est solidaire. Essayez. Mathieu Majid Alouis. Essayez Zilfani. Donc, je suis solidaire qui dit. Je suis Zilfani, essayez. Voilà. Maintenant, la Thémérite. Thémérite est contre la baisse de des Zirzo. Donc, Thémérite est maintenant, il a qu'à la Kosnarité. Thémérite est qu'à la Kosnarité, qui coûte. Il a qu'à JSK, justement. Il a qu'à Fadad Jomainad, il a dit Fatini. Donc, il a qu'à Rachid. Il a qu'à Rabhan. Il a qu'à solidaire, il a développé une Johnson, il a qu'à marquer, il a qu'à premier quart, il a qu'à 2-3-0. Au reste, il est bonnet. Voilà, donc, il a qu'à la baisse, c'est où ça se casse le mot. Il y a un autre là, c'est oui. Donc, les supporters, il a qu'à derrière l'équipe, à supporter, l'ambiance, à s'aider. Il y a nous, c'est vrai, il y a aussi, il y a nous solidaire. Donc, il y a nous, c'est des, et c'est des Zilfani, et qui est malin. Nous, le stade qui est malin, il y a des Zilfani, et qui est malin. Donc, il y a des gens sur le dire qui disent. Voilà, c'est ce que je veux dire. Donc, maintenant, il ne faut pas se décourager. Il ne faut pas se dire que le championnat est là. Non, il est là. Donc, c'est toujours jouable. On connaît encore toujours le Khsaraïgi. On connaît le Khsaraïgi. C'est tout. Le Khsaraïgi est juste de côté. Je suis là. Donc, on est un erreur. On est un erreur. Un erreur. Tu as mis des gibes là-bas. Un erreur. Tu as des gosses. Un erreur. Ainsi de suite. Voilà, الخسارة تريالا، وكون تصدم مازال نتصور على الفير، دونك، أكيد كنا قلنا لا ماشاير ثموث، دونك وثكنا زاد، أو ثاد الحوت، سي نورمال، أو ندينا نعطيكم الصحة، إن شاء الله في السوسة في الأول، أعطيك إن شاء الله ديغون، أدنا وضعنا، أو ندنا نسفق ديغون، ألي باي باي بون سواري، أتوفات.